شہزادگ۔ نبشتہ کار یاسر بلوچ۔ منا منی وطن ءِ کوہ سک دوست انت۔ منی وطن ءِ کوہ منی زمین ءِ زیبائی انت۔ منی زمین ءَ شوکیں دروشمے دئینت ءُ پدا ہمے کوہانی تہ ءَ ءُ کوہانی سر ءِ سبزیں درچک گیشتر زمین ءُ کوہاں شوک کن انت۔ ہمے کہ زمین ءِ زیبائیں کوہ انت، پہ ہمے کوہانی زیبا کنگ ءَ، کوہانی سینگارگ ءُ زیبا کنگ ءَ لہتیں شہزادگ است انت کہ گوں وتی ہوناں کوہاں سینگار انت۔ پہ ہمے کوہاں وتی ساہ ءَ دئینت۔ آیاں ہمے کوہ چہ ماڑیاں گیشتر دوست انت۔ منی کوہانی زیبائی ءَ، منی زمین ءِ شوکیں دروشماں کسے کہ گوں بدیں چماں چاریت، اے کدی مئے کوہانی تہ ءِ شہزادگاں اوپار نہ بیت۔ کوہانی شہزادگ ہما جنگول انت کہ مدام وتی کوہانی سینگارگ ءَ ساڑی انت۔ وتی ہوناں گوں کوہاں سینگارگ ءَ انت، گوں دژمن ءَ مڑگ ءَ انت، وتی راج ءِ ڈکھ ءُ ویلاں ساڑی انت۔ ہمے گلزمین ءِ زیبائیں کوہانی تہا ہزاراں سر ندر بوتگ انت، ہمایاں کہ وتی مرگ ءُ زند گوں زیبائیں کوہاں بستگ انت ءُ گلزمین ءِ سوگند وارتگ ءُ شہیدانی ہونانی سوگند وارتگ درکپتگ انت۔ من سدکاں کہ راج ءِ پہازوکیں جنگول الم وتی منزل ءَ سر بنت۔ شہیدانی رتکگیں ہون پل رودین انت۔ اے کوہانی تہا شہیداں وتی ہون کنڈ کرتگ انت۔ ادا پکر رد انت۔ اے ہون پیر ءُ ورنا، کسان سال درسانی انت۔ اے کوہانی سبزگ ہمک شہیداں یات کن انت ءُ آیانی سرا پہر بند انت کہ آ ورناہاں گوں وتی ہوناں اے کوہ سہر کرتگ انت۔ ہمک ورنا ءِ پادانی ترانولاں یات کن انت کہ آیاں وتی وشحالیں زند پہ وطن ندر کرتگ انت۔ بنی آدم ءِ دوستریں چیز ساہ انت کہ ساہ ءَ دیم دگہ ہچ نیست۔ زمین پہازاں ندر کرتگ انت۔ بلوچستان ءِ کوہانی شہزادگ جنگولیں سرمچار انت کہ جنگ پہ مڑاہے وتی کوپگاں زرتگ اش۔ پہ ہما کوہانی شہزادگانی کاروان ءِ ہمراہ ءُ شہیدانی لڑ ءَ ہواریں یکے نمیرانیں کینگی سلیمان پنامیں مسلم انت کہ آ کسان عمری ءَ چہ زمین دوستے ات۔ شہید کینگی جان کہ آئی ءَ کل پہ مہر کیم جان ءِ نام ءَ توار کرت انت، آ شہید سلیمان پنام شیہک جان ءِ زہگ انت۔ اے ہما کہول انت کہ اے کہول ءِ بابت ءَ من چی بگشاں کم انت۔ اے ہما کہول انت کہ وتی زند پہ بلوچ راج ءُ گلزمین ءِ نام ءَ نبشتگ کہ آ کہول ءِ تہا مزن کسان درساں پہ زمین زندگی کرتگ کہ آیاں گوں ہوناں گوستانک نبشتگ۔ چہ شہید شیہک جان ءَ بگر دانکہ کینگی سلیمان ءَ کہ اے ہما راجدوست بوتگ انت، براس، ناکو، گہارزہگ، تروزہگ، ناکوزہگ درساں دژمن ءَ پیش داشتگ کہ داں مئے یک ورناہے مانیت، آ ہم گوں تو جنگ دنت۔ شہید کینگی کہ مشکے میہی ءِ نندوک انت، میہی ہما ہند انت، اودا راجی ورناہاں گوں ہوناں جنگانی کسہ نبشتگ انت۔ کوہانی شہزادگاں کہ گوں وتی ہوناں کوہ سینگاریتگ انت۔ 2015 ہما سال ات کہ میہی ءَ شہید شیہک جان گوں وتی براس ءُ ناکو ءُ کہول ءِ آدگہ مردماں ءُ سنگتاں ہوار نمیران بوت۔ اے کہول ءِ ہمک ورناہاں وتی زند ءُ مرگ گوں زمین ءَ بستگ۔ شہید شیہک ہما راجدوست بوتگ کہ داں زند ءِ گڈی ساہتاں ہم وتی راج ءَ وتی کہول ءَ ہمے کلوہ دنت کہ اے جنگ مئے شمئے کلانی انت، اے جنگ داں منزل ءَ سر کنگ لوٹیت۔ شہید شیہک جان وتی کہول ءَ ہم گوشیت کہ پہ من پریشان مہ بئیت کہ جنگ باں، بلے اے جنگ ءِ بہر بہ بئیت۔ ہما دلیریں پس ءِ بچ کینگی سلیمان کہ وتی شہیدیں پس ءِ داتگیں سوجاں چہ دربرتگ ءُ توپک بڈ کرت۔ شہید شیہک جان ءَ چہ پد 18 ستمبر 2020 ات کہ شہید شیہک جان ءِ کستریں براس شہید مسلم گوں ناکوزہگ شہید سکندر ءُ تروزہگ شہید منصور ءُ شہید سعداللہ ءَ ہوار گوں دژمن ءَ جنگ دات، نمیران بوت۔ یک برے پدا شہید کینگی جان ءَ پدا وتی پس، وتی ناکو ءُ کلیں کہول ءِ نام رژنا کرت ءُ کہول ءِ شہیدانی لڑ ءَ ہوار بوت۔ 30 دسمبر 2023 کہ شہید کینگی سلیمان گوں دگہ چار سنگتاں نمیران بوت۔ آ چار سنگت شہید کیپٹن سرور پنام درک، شہید عبدالستار پنام معراج، شہید علی پنام عطا، شہید اعظم پنام باسط کہ بلوچ راجی آجوئی سنگر براس ءِ ٹولی ات۔ اے ہما کوہانی شہزادگ اتنت کہ مدام کوہاں نشتگ انت ءُ وتی کوہانی زیبائی ءِ ندارگ سینگارتگ انت۔ زمین ءُ راج ءِ پہازداری ءَ ساڑی بوتگ انت۔